بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانا گو مستانگیں۔ تو ہانی ءِ عشقا زرے، تو ہانی ءِ عشقا زرے، من پہ وطن دیوانگوں۔ تو ہانی ءِ عشق اوشتے میر چاکر ماڑیا، من ہانی ءِ ملکا ندوں جوریں بدن دل۔ واجہ براتاں، کماش، ورنا و معصومیں چک۔ ما وتی مخلوق ءِ نہ صرف شکر ادا کناں، من گوشاں من و منی ہپت پشت، ہپت پشت کہ آؤکیں آ گوادر ءِ عوام ءِ جرات ءَ را سلام کناں، سلام۔ گوادر ءِ حیاداریں مات و گوہار، گوادر ءِ غیرتداریں مخلوقا اے ثابت کرتا تیوگیں بلوچ راج ءِ دیما، تیوگیں دنیا ءِ دیما ما وتی سرا دئیں، وتی غیرت ءِ سودا ءَ۔ مئے پرامنیں جدوجہدے، مرچی اوں پرامنیں، باندا اوں پرامن بی، پوشی اوں پرامن بی، بلے آ جاگہ ءَ مئے عزت ءَ کسے دست جنت گڑا ما وتی سرا دئیں، کسے ءَ کشت نہ کنیں، کسے ءَ وترا جنائینت کنیں۔ و مرچیکیں روچا کہ عوام ءَ ادا تیاری کتا بیتا کہ ما مئے وش اتک کنگ، ما گوشاں عوام ءِ ما انچو وامداریں، من وت اتکگاں کہ عوام ءَ یک یک ءَ لوگا را آئی ءَ وش اتک کنگ۔ شعوریں عوام ءَ ما پمے خاطرا شمارا مدام گوشاں، بلوچ راج ءَ بھی منی ہمے پیغام ایں کہ متحد بہ بی، یک جاگہ بہ بی، ما شمارا پمے خاطرا ہر وہدا گوشتا پرامنیں جدوجہد باز طاقتوریں جدوجہد، باز مضبوطیں جدوجہد۔ اے تپنگا چہ زوراکتریں جدوجہدے۔ اے لوٹاں کہ بلوچ ءِ بچ تپنگ بزیری، ما آئیا بمباری بکنیں، ما آئیا دہشت گرد قرار بدیں، بلے شمئے پرامنیں جدوجہد ءَ ثابت کت کہ بلوچ دہشت گردے نئیں، سرکار ءِ جند دہشت گردے، سرکار ءِ جند دہشت گرد سرکارے کہ آئی ءَ پرامنیں جدوجہد کنوکانی سرا کریک ڈاؤن کتا۔ کریک ڈاؤن ءَ چہ رند اے گوادر ءِ تاریخ ءَ، گوادر ءِ ہسٹری ءَ اولی رند ایں کہ مات گوارانی سرا تشدد بیتا۔ لوگانی چادر و چار دیواری کسیں پامال کنگ بیتگاں، لوگا پترتگاں چو رسترانی ڈولا۔ مات و گوار لوگانی توکا لٹ شاپی کتگاں، دزی کتا، سور دزی کتا، قالین بے شرما لوگانی برتگاں، قالین۔ اے دزی صاحب پیسرا اے بیتا۔ اے تاریخ توکا بھی حق دو تحریک ہر وہدا تاریخ لکھی۔ اے تاریخ توکا اولی رندا بیتا۔ پیشا گوشتگیں مخلوق جذباتی بی، مخلوق تشدد کاں، مخلوق جلاؤ گھیراؤ کاں، بلے لعنت ادا ہما مردماں کہ استیں مردمانی موٹر سائیکل سوتکگاں، گاڑی پروشتگاں، آیاں وترا فورس کرتگ۔ پرامنیں جدوجہد ءِ دارگا پو۔ اور یک گپے ما گشینگ لوٹاں گوشاں، ما پرامنیں، بلے ما وتی سرا جہلا نہ کنیں۔ مئے مطالبات زی بھی ہما بیتگاں، مرچی بھی ہمے۔ لاپتہ افراد مئے مستریں مطالبہ ایں۔ مارا پاگ نہ لوٹی، مارا زر نہ لوٹی، مارا لب نہ لوٹی، مارا لالچ نہ لوٹی، مارا عوام ءِ نیما چہ عزت لوٹی، مستریں چیزے۔ لب و لالچا ہمایا کہ سے بلوچ آوار جتا، ہما دز کہ شپا قاتلاں گوں گوناں، روچا مقتولانی کرا کایاں فاتحہ کناں، آیانی دبوکا دیر کتا گوادر عواما ہر کس کا جتا۔ مات و گوہرانی سرا تشدد، بلوچا گوشتا دیر گوں لگورا بہ بی، لگور ہمے ملکا۔ سنگ ریزن دیر گوں چہ آنگڑا کینگ چہ مردانی دلا کزن۔ نہ سنگ ریزن تا کینگ کزن۔ اے بلوچانی بتلاں، بلے من گوشاں، من گوشاں دور جدیدا، بلکہ من نزانتکاریاں، بلکہ من شوانگیاں، بلے من یک سوجے دیاں شمارا، مارا انتقام، مئے انتقام چی ایں؟ انچو مارا چے آیاں پولیٹیکل ریونج کتا، سیاسی انتقام گپتا کہ شما بلدیاتی الیکشن شکین دیم کتا بیتگاں، بلے مئے دیر ہمشیں اتحاد، یونٹی، یکجہتی، یک مشتی مئے دیر۔ عزیز متحد ببیتاں، بلوچستان عوام ءَ منی پیغام متحد ببیتاں، پدا شمے اتحاد انچو طاقتوریں۔ عطا شاد ءَ غلط نہ گوشتا نا، سیلاب کناروں کی یہ رستہ بنائیے، کس نے کہا تھا کہ گر لبِ دریا بنائیے؟ شمے اتحاد، اے اتحاد ترسیں، اے اتحاد ترسیں۔ زی کہ شما کمر بستہ بیتا، چیزا نہ بیتگا۔ 20,000 مردم در اتکگا، 15,000 مردم در اتکگا، 16,000 مردم در اتکگا، یک دگر گلائش کتگ اتنت۔ پمیشکا شمے طاقتا چہ بلوچستان سرکار دزنماز پشت زی حالے۔ حالے بلوچستان سرکار دزنماز پشت۔ اور ڈپٹی کمشنر ءَ من گوشگ لوٹاں، من تو یک دگرا زانیں، یکیں علاقہ ءِ مردمے، ہر کس یک دومی ءِ قدا بیزاں۔ اے سرکار ءِ کسیں شینا چہ تپنگا چہ زوراور کس نہ بیت۔ او کس تئی دفعہ 144 ءَ کسیں یک بلوچے ماہیگیر چشی آئی ءَ دیما دور داں۔ بلے ما ثابت کنگ لوٹیں، انچو زی شما دہشت گرد بیتگے، مرچی بھی شما لوٹے دا بلوچ ووٹ بیتی، آئی توکا شما ایم پی اے بھی شامل۔ وتی مخلوق ءَ دیم پہ دیم بیت نہ کن۔ او آورانا انچو ہرنی ملک ءَ چوشیں ڈی سی بازیں۔ ڈی سی ہر کسا دیتا، کس طاقتور نہیں۔ اور من گوشگ لوٹاں ریاست ءَ، اے انتظامیہ ادا بلوچ ءِ ہونا ریچگ لوٹی۔ اگاں ہر ذمہ داری بیت، آئی ذمہ دار انتظامیہ ءِ۔ اور من جی او سی ءَ بھی گوشگ لوٹاں کہ ادا مئے کونسلر کسی ٹاؤٹ نہ آں کہ ہر کس پہ لوگ انگیت ہے اودا۔ اے عوام ءَ منتخب کتگا، عوام ءِ دیما جواب دیں۔ وتی فیصلہ ءَ وت کنا، ڈی سی ءَ بگو برو۔ اگاں جی او سی دارگ لوٹی گڑا انتظامیہ بدمعاشیاں بداری، ٹالراں بداری، مخلوق ءِ احتجاج ءِ دارگ، اے احتجاج ءِ دارگ ءَ من سرپد باں۔ دفعہ 144 ءِ مقصد اش انت کہ ٹالرنگ جائز انت، دز جائز انت، شوکار ناجائز انت۔ اے وت اختیار پولیس ءَ دارندا۔ من گوں ڈی I جی ءَ گپ جتا صاحب کا۔ ڈی پی او گپ جتا، صاحب ضلع مارا بھی اختیار آ، گڑا اختیاراں برا ہمودا استعمال بکنے، ٹالرانی خلاف۔ اے ٹالراں گوں شمئے نمائندہ گونا، یک پارٹی گونے کہ دیما بلوچانی پارٹی، پشتا سرکار دونگ۔ اے ڈاکو ٹالر، ما یک گپے گیشینگ لوٹاں، دفعہ 144 چے کئے بند، مارا اے ندارہ، ما مزاحمت کنیں ٹالرانی خلاف، تر ما زندگیں ما مزاحمت کنیں۔ ما وتی مزاحمت ءَ یلہ اے واسطہ نہ دیں کہ ما جائزیں دزانی خلاف ما جنگ کنیں۔ او دزاں گوں ہرچی گون انت، وترا شوکار گوشی، مرچی نمائندہ ضرورت ءَ تو بلوچی ءِ، بلوچی چوکی ءِ، مات گوار کہ لاٹھی چارج بیتگ اتاں، تو بایدیں تئی لیڈراں مذمت کتے۔ مذمت، حق دو تحریک ءَ یلہ دے، مارا سوچ، اے بہانہ ءَ مکن۔ حق دو تحریک ءَ بل، بلے مات گوہار، اشانی ننگ و ناموس، گوادر ءِ عوام ءِ غیرت تئی غیرت نہ؟ اختر مینگل، شتری کپی ریکوڈک ءَ، ریکوڈک پدا سے بتا زیری، تیا پیش ءَ با کتا اختر مینگل ءِ زبان پرچا گونگے؟ ما کئی گپا جنیں، کہ چہ واجہ سردار گوشگے، میراث نہیں میر و سردارانی، تولیگ پہ وتی سولیں بچانی بلوچستان۔ یکے منی ننگ و ناموسا پامال کاں خاموشیں، بلے من گوشاں بنگاں مورے ایمن مبیتاں۔ ٹالراں پہ مسنگ پرسن، ہمے بچکاراں، ہمے ڈیمانڈ یا ریاست ثابت بکاں کہ ملکانی توکا نوجوانانی مسنگ کنگ، آیانی مسخ شدہ لاشانی دور دئیگ آئینی گڑا بو۔ منشیات فروشانی خلاف مئے جنگ بیتا۔ اے دفعہ 140 ہمے واسطہ نافذ بیتا کہ منشیات خلاف گپ مجنے، ٹالرانی خلاف گپ مجنے، اور دومی نوکیں سیٹلمنٹ بیگے۔ ما خبردار کناں، انی ما چونکہ پٹیشن داخل کتا ہائی کورٹ ءَ، ما پمیشکا خاموش ایں کہ باندا ترا اے موقع مرسی دفعہ 144 ءِ خلاف۔ بلے اگاں ٹالرنگ بیت، منشیات فروشی بیت، او مخلوق تذلیل بیت چیک پوسٹانی سرا، گڑا چشیں 2000 کسیں 144 ءِ دفعہ ءَ موجود بات چیرا کنیں۔ ما قانونی جنگ ایں، قانون ءِ احترام بکن۔ عجیب ایں، دفعہ 144 ءَ بزاں چار مردم، پنچ مردم یک جاگہ نہ بی۔ ناچو صحبت ءَ دو، اودا وت جمع بیتگ۔ اے ناچو صحبت چیا پہ بیتا؟ گوادر ءِ مخلوق سجیں پرسیگ بیتا۔ بلوچستان ءِ درستیں حیاداریں مردم پرسیگ بیتگاں کہ گوادر ءَ تشدد بیتا، گوادر ءَ مات گوارانی سرا لاٹھی چارج بیتا۔ اے ہمے جشن بیتا کہ شما گوادر فتح کتا، گوادر ءَ کسی پت ءِ طاقت نہیں فتح بکن۔ گوادر بلوچ ئیگی، بلوچ ئیگی، بلوچ ئیگی۔ بلے کجام بلوچ؟ گوہتگیں بلوچ ئے نا، لاگریں آ کسے بہا بیتگیں بلوچ ئے نا، زر زرتگیں بلوچ ئے نا، بے حیائیں بلوچ ئے نا، سانڈیں بلوچانی ہم وتی حیا ءَ گوں ننگ ءَ۔ سازش کتا، مخلوق کوئٹہ ءَ را داتا۔ اے بھی بلوچ عوام ءِ خلاف سازشی بیتا کہ گوادر ءِ مردم ما کوئٹہ ءَ را بدیں۔ آ اودا کس شاں جست نہ کن۔ بلوچ ءِ درمیان ءَ ما نفرت پیدا کنگیں کہ شال ءِ بلوچ، گوادر ءِ بلوچ، ما سلام کناں کوئٹہ ءِ بلوچاں کہ آ درستاں چہ سیاست۔ ما سلام کناں شال ءِ بلوچاں۔ اگاں ما ناماں مگراں ہم، ما سلام کنیں نواب اسلم رئیسانی ءَ، لشکری رئیسانی ءَ، میر ہمایوں کرد ءَ، جماعت اسلامی ءِ سنگتاں، ہاشمی ءَ، ڈاکٹر مالک ءَ، و بلوچستان ءِ شیرزال و سنگینیں جنک ڈاکٹر ماہرنگ ءَ، بلوچ یکجہتی کمیٹی ءَ، رائے بلیدی وکلا برادری ءَ، ظریف رند و آئی ءِ بی ایس او ءَ، جیئند بلوچ ءَ، بی ایس او پجار ءَ، ڈاکٹر حکیم لہڑی کہ منی محترمیں سنگتے، شمئے درستانی، مئے درستانی واجہ ایں۔ ڈاکٹر حکیم لہڑی و بازیں نامے اگاں من بیال کناں، دیما گوشانے منا پہل بکناں۔ مقصد اشا کہ آ اودا آیاں نہ صرف ادا چہ دھرنا ختم کتا، بیکوباں، آیاں تیوگیں بلوچستان ءَ دھرنا کنائیں۔ ادا کہ شما نشتہ بیتگے، ایشاں دروگ بستا، بلے آیاں ادا تیوگیں بلوچ اتکگاں۔ و این پی ایم ءَ من ہم شکریہ ادا کناں، پشتونخوا ءَ کسیں واجہ عثمان کاکڑ ءِ بچ ءِ پارٹی ءَ بیما شنہ کنیں، آ درستیں انساناں شرین ءَ گوں ہمدردی کتا شمارا۔ و ثابت کتا داتا ادا اے مردماں ناانصافی کتا و ردی کتا۔ اور ہمے چیزا ثابت کنگا پہ زی پدا، اڑے بیوقوفاں، شمارا اگاں 144 جنگی آ، گڑا ہفتگے پیسر بجتیں۔ بلے ہدائے گرگی نا۔ ہدائے گرگی، ہدائے رسوا کنگی آ۔ باقی ما گندگا نوجواناں، ورنایاں، آیانی جذبہ ءَ گندگ ءَ آں اور ما گندگ ءَ آں۔ آیاں یک نفرتے وتی دل ءَ کتا کہ نفرتے، آ نفرت اے واسطہ کہ آیاں دیتا مئے دیما اور آ گاڑی ءَ ایف سی ءَ کئے نشتہ بیتا، دبوکا جتا بیتگی دو مردم لوگانی نشاندہی ءَ کتگ ءَ، آ شمارا بگوشاں شمے بھی دبوکا دیت۔ لوگا مخلوق ءَ گپ اتارینتگا۔ اسلم ٹائیگر لوگا سور دزتگے۔ زاناں بلوکا وتی نکاح دے۔ آئین ءِ ما پابندیں، اے نفرت ءَ ما گندگ ءَ آں نوجوانانی، ما گوشاں اے نفرت ءَ مثبتیں رنگے بدیتاں، اے نفرت ءَ غلطیں رنگے مدیتاں، اے جذبات ءَ غلطیں رنگ مدیتاں۔ آ لوٹاں شما اے جذبات ءَ غلطیں رنگ بدیتاں، بلے جذبات ءَ ہچ وہد ءَ غلطیں رنگ مدیتاں۔ اے جذبات ءَ صحیح کشکا پرینے، پہ بلوچ قوم ءِ اتحاد و یونٹی ءَ لوگ لوگ ءَ بروئے، کسے وتی یونٹی ءَ مضبوط کرے کہ مضبوط کر بیان ہے۔ تیار ہے۔ غدار مافیا تیار ہے۔ دومی چیزے روچا چہ رند، یعنی منافقت ءَ چار، یکے روچا حلف، یکے روچا الیکشن۔ اے دفعہ 144 اے واسطہ بھی کتا کہ بلدیاتی الیکشن ءَ ما اے داشتگیں ڈی سی ءِ ذریعہ دھاندلی کنیں۔ پریزائیڈنگ افسر وتی مرضی ءَ داریں۔ ڈسٹرکٹ الیکشن ءَ پمیشکا دفعہ 144 نافذ بیتا۔ پچے اسپیشل سیٹاں بھی ہمیں کار کتے نہ کتے؟ کتے نہ کتے؟ بلے ما خبردار کناں انتظامیہ، عوام ءِ مینڈیٹ ءِ پولگ ءِ تو کوشش کت، گڑا آ روچی وتی پاکستان ءِ تیوگیں لشکر ءَ بیار وتی دفتر ءِ دیما پوستا۔ انی مارا سب آخر جان ہمارا۔ آخر جان ہمارا۔ انی مئے انتظار ایں۔ ادا شما دیتا، اے کریک ڈاؤن ءَ چہ رند ادا 5000 ٹرالر اتکگا نہ اتکگا؟ پمے خاطر اتکگا۔ کیا گشتا زانا اے حق دو تحریک با پروش۔ واجہ حق دو تحریک تو ختم نہ کو، تو وتی دیم سیاہ کو۔ تو عوام مزید متحد کتا۔ ما وتی عوام ءَ ما پمیشکا مرچیگیں کسے ریلی میلی کینسل کتگ اتاں کہ ما گوادر ءَ بدامنی نہ لوٹیں، گوادر مئے لوگ ایں۔ آ گوادر ءَ بندگ لوٹاں، آ گوادر ءَ سوچگ لوٹاں، بلے ما امن لوٹیں۔ بلے امن اے حساب ءَ نہ، ما کسی غلام نہ ایں۔ ما یک رندے پدا گوشاں، گن پوائنٹ ءِ سرا ما کسی گوما مذاکرات ءَ تیار نہ ایں، جواب ءَ ہر کس۔ ما ریاست ءِ قانون ءَ منندگیں، ما امن لوٹیں، برابری ءِ بنیاد ءَ۔ باقی منشیات ما نہ منیں، ٹالرنگ ءَ ما نہ منیں، مسنگ پرسن ءَ ما لوٹیں، چیک پوسٹ ءِ سرا وتی ذلالت ءَ نہ منیں، اے چیزاں ما تسلیم نہ کنیں۔ اور وت یک ریاست ءَ گوشتا، یک رندے وت معاہدہ کتگے، دومی رند ءَ ادا وت اتکا گوشتا کہ واجہ کسی جائز ایں، چہ طریقہ کار غلط ایں۔ اچھا، مئے طریقہ کار غلط ایں، اے ٹالرنگ ءِ طریقہ صحیح ایں، منشیات پاک کنگ صحیح ایں۔ اور اے بند کنگ بی۔ اور ما یک رندے پدا شمئے اتحاد ءَ سلام کناں۔ بلوچ ءَ گوشتا، ترن دور کاینت باری۔ اے دور تراں باری دیما شمئے عوام ءِ باری پیداک۔ بلے شرط اشیں وتی اتحاد ءَ بداریں۔ ضلع گوادر ءِ عوام، کیچ ءِ مخلوق، مکران ءِ عوام، مارا سلام ایں وتی جہد ءَ را۔ اے ڈسٹرکٹ گوادر شما یک مثالی اے۔ ہر جاگہ ءَ ما شتگیں، مارا و مردماں پیسرا دیتا، کسا مارا سلام نہ داتا۔ اے شمے عوام ءَ من ہمے واسطہ سلام دیاں، اگاں روڈ ءَ مارا یکے عزتے داتا، شمے اتحاد ءِ وجہ داتا۔ مئے وتی حیثیت نے۔ دومی اے کوشش کناں، اے منافق، اے تولگ، اے روبا۔ اچھا، من یک گپے بیال بیتاں۔ سیٹلمنٹ بیگیں، من ڈپٹی کمشنر ءَ و سیٹلمنٹ ءِ ذمہ داراں گوشاں، کجا بی، کجا بی، یک مردمے ءَ مردماناں بی من گوشاں، ہر کسا گوں ناجائز کناں، پرچہ اشاں عادت کتا۔ گوادر ءِ تہا اے زمین ءَ پکایاں، پمے خاطر اشاں ہرچ کار پرمائے کناں۔ کہ منا زر سر برسی۔ ہر کسی زمین ناجائز قبضہ بی بے، خدائے قسم آ روچ اگا دفعہ 140 مارا بوشتات کڑ مارا کس بکن۔ دانکہ زمانہ ہے، بس پیسرا جلدی پشتی زمین برگ بیتگا۔ اے درست مخلوق ایشی سرپد ہے۔ جیلا کنے، جیلا بکن، پھانسی دے، پھانسی بدے، لٹ دے، لٹ بدے۔ بلے ما وتی کسے پہ اے ترسا وتی زمین ء، وتی وطن ء، وتی راج ء، وتی قوم ء، وتی غریبانی، وتی ماہیگیرانی، وتی مزدورانی، وتی دہکانانی حقانی سرا سودے بازی بالکل نہ کنیں۔ اور متحد بہ بیتاں، مئے جدوجہد پرامن جدوجہدے، اور ما واکداراں ریاست ء گوشگ لوٹاں، اے انتظامیہ ہون ریچگ لوٹی۔ اے انتظامیہ تئی ایم پی اے ٹاؤکے آئی بوٹاں چپلاں۔ بلے مرچاں اب تو طریقہ انچو کتا نی چپل سپا نہ لے گئے، پالیس بھی نہ لگے گئے نا۔ او مئے مخلوق متحد ایں، وتی اتحاد ء بدارے۔ او بلوچستان کل بلوچانا ما گوشاں اتحاد، یونٹی، ما ہر وہدا گوشتا۔ پرامنیں جدوجہد طاقتوریں، چو آپ ء وڑا نرمیں، بلے ہار کاں تلارائیں دلبند ء دل بی۔ تلارائیں دلبند چون دادر زی شما گوشتا ما درکائیں سرکار دست نماز پروشت۔ اے شمئے اتحاد ایں، اے شمئے پرامن جدوجہد ایں، اے شمئے یونٹی ایں۔ ما پرامنیں، ما آئین ء منوکیں، بلے ہما کہ استیں آئین ء نام ء آئین ء پروشگ ء آئین ء خلاف ما مذمت کنیں۔ فی الحال تئی دفعہ 144 ء ما چاریں تو چی ء واسطہ جتا، وت پدا ناچ کنے، وت پدا میٹنگ کنے، پرچہ ایشی ء توکا ایشی پنچ مردم ما کسے اودا کسے ڈن ء جلسہ مکن، ما چاراں ڈی سی ایشی سرا عمل کن نہ کن۔ اگاں نہ مئے واسطے گڑا ما گوشاں کسے قبراں کالم کو گمان نے، ڈی سی صاحب جو معلوم کا ہوا۔ و اتحاد، یونٹی، ما دومی یک گپے بیار کو، نفاق پیدا کنگ لوٹا شمے درمیان۔ شروع روچا شروع کتگے۔ اولی چیز یہ کتگے، چونکہ ما انچو گوشاں شپا قاتلاں گوں نندن، صحبا کاں شمے کرا فاتحہ واناں مقتولیں کرا۔ فون کتا یک یک جہدکارے، واجہ تو مولانا یل دے، ما تئی کیساں ختم کنیں۔ اے تو کجام سوکا، سیرکے سوکا، پیماز سوکا ختم کنیں۔ اگر ناجائز ہے تو چو ختم، ایشی مطلب ایشی تو وت گورے۔ تو کتگا۔ بلے سلام جہدکاراں درستاں جواب داتا، گوشتی تو مئے بے عزتی کتا۔ درستاں گوشتا کسے واجہ نی ما اے ہنرا زانیں، بس 40 سالے شما ہمے ہنرا کنگے، وت گرائیں، وت بیا کہ ما یل دے آئندہ۔ اے ہنرا ما زانیں، ادا کہ ناکام بیتگاں، دومی چے کتا؟ قیادت پروشگے۔ واجہ مولانا چو گوشتا، واڈیلا چو گوشی۔ من ہمے گوشاں، واڈیلا نا۔ اے توم، اے جدوجہد ہے، اگاں کشتا مولانا ہدایت الرحمان کشتا۔ اور مرچی اے شمے درمیانا کسی گپا مکپے، منافقت کنائیں لوٹاں۔ مولانا ہدایت الرحمان ہما کہ پشتا کارچے بدا، یہ دگا بدا، بلوچے نے بے غیرتے، بے غیرتے۔ ما بالکل متحدیں، قیادت متحدیں، کارکن متحداں، نی بس گپ ہمے پش کپتا، ہمے ہشتی لیب نے کہ کل میں نے کہ دفعہ 144، دفعہ 144۔ عجیب ہے۔ حق دو تحریک بھی کمال کا۔ جلسہ ہیں کمال، پدا وتی ریکارڈ ء پوشی، ریلیاں کمال، پدا وتی ریکارڈ ء پوشی، ایف I R بھی کمال پوشی۔ روگے رشی نہیں کہ دامن یک مردمی 18 18 ایف I R, 10 10 F I R, ہشت ہشت ایف I R. پدا ایف I R لٹکے انچو ایش ایوا برت لٹکے روبا، پدا ایف I R لٹکے پر کتے وغیرہ وغیرہ۔ اے وغیرہ چی؟ ایشیا چہ رند پدا ہما پارٹیا، ہما ایم پی آ کہ ادا کریک ڈاؤن کنائینتا۔ ہما پارٹی ءِ لیڈر ءَ چی وغیرہ وغیرہ، رندا میٹنگ کنے، رندا پدا میٹنگ کتگے۔ کئے حق دو تحریک ءِ ہمدرد ایں، ایشی نام ءَ مان کن۔ صحافی آئی توکا کئے ہمدرد ایں، ایشی نام ءَ مان کن۔ سیاسی کارکن آئی توکا کئے ایشی دھرنا اشتا، یہ نام ءَ مان کن۔ شاہ مرید ءِ نام ءَ ما اتفاق کناں، بلے علی جان ءِ نام تو چیا مان کت؟ گڑا اودا تئی دیوان ءَ کمرزانی بندوک بھی بازیں ہست اتکا دھرنا ءَ، آئیں چیا نام مان نے؟ اے رندا نشتا میٹنگ کتا، اے کمال کتا۔ و میارے نے، میارے نے، اختر مینگل ءِ کچھ ما وائس ایش کر گئے تا کہ گوادر ءِ عوام ءِ ما وامداراں، من 33,000 ووٹ دات گئے، 33,000 ووٹ رہا تو 33 سیکنڈ ءَ بھی نہ اتکگے۔ ما منت واراں، ما نی وامداراں، ما گوشت تو وتی وام ادا کتگ۔ گوادر ءِ مات گوارانی سرا تشدد کنگا، گوادر ءِ کسے نوجوانانی سرا تشدد کنگ، گوادر ءِ ورنایاں کسے جیلانی توکا دور دئیگ، گوادر ءِ مخلوق ءَ کسے تو کوشش کو سا خوف زدہ کنگا۔ تئی کسے منتواریں، نی زیادہ دگہ احسان مکن، بس انت۔ تئی احسان ہر کسا دیتگ۔ و آخر ہم شمئے زیادہ وہد نزیراں، شمئے منتوار و یک نصیحتے من مرچی پدا شمارا کناں۔ اے پدا کوشش بیگیں کہ ہما ترس ءِ دیوال شما پروشتا وتی حقا پو۔ پدا کوشش بیگیں، بلے من گوشاں احمقاں۔ مردم یک برے کہ ترس ءِ خوف ءِ پوستا چہ درت پدا ای توکا نہ پتری۔ یک چیزے ءَ چہ صرف بترسے، یکے منافقانی منافقت ءَ کہ شمئے درمیان ءَ پروش مئے پیدا مکناں و کہ اتحاد ءَ مضبوط کنے۔ دومی یک چیزے ءَ چہ ہر وہد ءَ بترسے، آ ترس ءِ جند ءَ چہ بترسے، خوف ءِ جند ءَ چہ۔ تو جنگ مدام آئینی بکنے، قانونی بکنے، پرامن بکنے۔ یک رندے پدا ما گوشگ لوٹاں ریاست ءِ واکداراں کہ اے انتظامیہ نشتا، اے انتظامیہ آئندہ میٹنگ ءَ کسے ڈی سی دفتر ءَ یک کارکنے مئے نہ روت۔ تنے جواب ہے۔ تو ناجائز کنے، ما تحریک چلائیں۔ تو غیر قانونی کنے، تو کسے ڈپٹی کمشنر ءِ جاگہ، انتظامیہ ءِ جاگہ، ٹاؤٹ ءِ بے پارٹی ءِ، گڑا ما در کائیں، در کائیں، در کائیں، در کائیں۔ باقی ما قانون ءِ پابند ایں۔ انتظامیہ ہر وہدا جانبدار باید مہ بی، اگر جانبدار بی، گڑا تئی ایف I R اشاں پرواہ نے۔ لٹ و کٹ ءَ ترا تانکہ ہمینچو زور ہستیں، عمرہ چو نبی۔ نی اوپار ہستیں مدتے، عمرہ نبی بے غیرتی، عمرہ نبی بے غیرتی۔ عزت مندیں برات واجہ فکر انچو کہ مردم پیداکاں واجہ ءِ وشتکا بنندتاں، واجہ ءِ وشتکوئی کنے۔ ہمے سوبا جنگے، ہمے سوبا جنگے۔